۽ ريما جي تاجپوشي مان لاڙڪاڻي ۾ رهي رهيو آهيان انشاء الله. هي ڪيميرا مين آهي مشتاق بلوچ، مشتاق مغيري ۽ سڀ سيٽ تي موجود آهيون. هي آهي اسان جو نثار چانڊيو، اسان جو ڊائريڪٽر تمام پهرين پيارو دوست. هي آهي تمام سنڌ جو بهترين اداڪار ۽ بهترين ڊائريڪٽر ۽ اڃا هن ۾ هڪڙي ٻي به خوبي آهي اها ٻڌايان ٿو. تمام بهترين شخصيت. هي علي رضا مهيسر تمام بهترين اداڪار. هي پنهنجو قمر عباس، هي سڄي ٽيم، هي اسان جو بگٽي پيارو. ۽ هن فلم ۾ سڀ دوست سان ڪم ڪري رهيا آهيون. اچ هي نثار تمام نثار ابڙو منهنجو مائٽ به آهي منهنجو پنهنجو عزيز به آهي ۽ تمام سينيئر ڊائريڪٽر سينيئر ايڪٽر به آهي ۽ رائيٽر به آهي. اڃا هڪ ٻي ڳالهه آهي اها پوء ٻڌائيندومانء. وڏي مهرباني دوستن جي قرب لک ٿورا. ادا سيٽ خالي ڪيو سيٽ خالي ڪيو اچو بابا اچو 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 هن فلم جي لاء توهان ڇا ٿا چئو؟ مان ته تمام گهڻي منهنجي دل جي خواهش هوندي آهي ته مان ستار لاڙ سان فلمن ۾ ڪم ڪيان ۽ مونکي تمام گهڻي خوشي ٿيندي آهي. جيڪا هي اسان جي فلم ايندي توهان ڏسڻ نه وسارجو تمام سٺي فلم آهي ستار جون سڀ فلمون ڀليون هونديون آهن اسان ڏسندا آهيون ان سان گڏ ڪم ڪندا آهيون ڏاڍو اسان کي مزو ايندو آهي سيٽ تي هوندا آهيون ته. وڏي وڏي مھرباني توھان ڏٺا اداڪاره ريما تمام بھترين طبيعت جي مالڪ اچو دوستو اچو بابا اچو بيھو ھٿ جو ھٿ جو ھٿ جو ھٿ جو ھڪ رکو موبائل ھٿ ھٿ ۾ جو ھٿ ھٿ ۾ ھجي ديد لڀي نه توھان ھن کي ڏسو ھن کي ڏسو رولنگ ڪيو. ڳالهائيندا رهو ڳالهائيندا رهو پاڻ ۾ اچ ٿورو اوٽي ويٺس اوٽي ويٺس. اچ هي شاٽ وٺيس هيٺو هيٺو وٺيس هيٺو وٺيس هيٺو هٿ هٿ ۾ هجي هٿ هٿ ۾ هجي کڻي چي هيٺو هيٺو کڻي چي هيٺو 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 ڀائي هيئن چهرو ظاهر ڪر هيٺو ٿورو نيما هيٺ ڪجي هاڻي مون ها وئي اچ هن جو به اهڙي نموني چهرو هي زير ڪردار ٿورو هيڏي ٺيڪ ڪر ها اچي ٿو ها سر واه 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 ويجها ڪيو ويجها ڪيو اوڪي منهنجون ڏيکار منهنجون ڏيکار وري چوي ته مان هيون پاتيون هن ۾ نه ڏيکاريان واه سر واه واه سر اچو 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 لپ سنگ هلا جلدي سورس هلا سان انشاء الله وري جيڪو ٻيو وڊيو نئون ٺاهينداسين فلم زديرو تمام بهترين فلم ان جو ڊائريڪٽر قربان چانڊيو هڪ وڏي محنت سان ڌوم ڌماڪي سان اچي رهي آهي هن جي فلم ۽ سڄي سيٽ تي اسان موجود آهيون سڀ پيارا دوست نثار چانڊيو مان ۽ ڪافي ٻي سنگت جيڪي به آهي وڏي مهرباني جي سنڌ.